غد فرانسيس. غد فرانسيس، يا هل قال لك انت مسيحيه؟ يا هل قال لك انت مسيحيه؟ عمي بعد لك خطوه وتصيري شيعيه. بعد لك خطوه وتصيري، صرت وتصيرين شيعيه. هي قصيدة لإلي، هي هدية من حسين بعد شغل لسبايكر هو سواها، صح حسين؟ نعم. منك ولا من مين هي؟ هاي من سيد موفق هدية. هي سيد موفق سواها. سيد موفق الموسوي. جد؟ ايه والله، فقال لي هاي هدية لخادمة الحشد الشعبي. يا ما اروح له فدوى سيد موفق، شكرا على القصيدة. علي بن ابي طالب. شكرا على القصيدة، وهي يمكن سمعتوها قبل بس هسه اسمعوها بعد، كنتوا أقل بوقتها. هي قصيدة من سيد موفق لإلي يقولها حسين. أتمنى سمع هديتي في بطريقتك وبصوتك يعني. يلا. ياهو اللي قال لك أنت مسيحية؟ غد فرانسيس، عمي بعد لك خطوة وتصيرين شيعية. مسيحية وضميرك كله إسلام. واحد ربنا والأديان حرية. واحد ربنا والأديان أمس متحجبة وتزورين الحسين وتمدحين الحشد بالنشر يومية. شعرك طالع وما عندك حجاب. انت شعرك طالع وما عندك حجاب وتشرفين ام الانقاب الوهابية. امس صوتك سمعته شلون تقرين وترثين الحسين بروح محنية، وبكيتي وهلت دموعك على ايتام وجرت عينك على زينب المسبية. عجيب امرك وبيك الفكر محتار. غد فرانسيس بويا عجيب امرك وبيك الفكر محتار. انت مسيحية لكن تقرين لطمية. طبعا. عجيب امرك وبيك الفكر محتار. مسيحية لكن تقرين لطمية. من اهل الجنة اسمك ظنه مكتوب، وعن دين الله انت عوزك شوية. قولي يا علي امنت بالله. يا علي امنت بالله. وزور حسين يوم الاربعينية. يبين حب علي بعينك من بعيد. يبين حب علي بعينك من بعيد. وتقري له قصائد شعر شعبية. عمد نطقيها الشهادة بحب ابو حسين. نطقيها الشهادة بحب ابو حسين. واضمن للجنان الله ومراضيه. انا اضمن للجنان الله ومراضيه. نطقيها الشهادة بحب ابو حسين. يما سمعتوا؟ هاي من سيد موفق، عاشت ايده. قولي أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن عليا بالحق ولي الله، اللهم صل على أشهد أن الحسن بن علي ولي، هيك يعني. الحمد لله. بعد موفق إن شاء الله. والحسين إمامي، وعلي بن الحسين إمامي، ومحمد بن علي بن الحسين إمامي. أكفيها هيك ترتاحون؟ نرتاح أكيد. إيه؟ شرف هذا. والصادق بن الباقر، والكاظم بن الصادق، والرضا بن الكاظم، والجواد بن الرضا. تريد بعد؟ الحمد لله. والهادي بن الجواد، والعسكري بن الهادي، والمهدي عجل الله فرجه الشريف. شكو بعد، شكو بعد لنتشيع. هيدي بس ردا على قصيدته. شكو بعد لنتشيع. هسا يقولوا لي زبطي الربطة، عدلي الربطة شوي مالتك. الحمد لله رب العالمين. غدي فرانسيس الجنك شروق تسوين آل سعود كل واحد ب100. غدت روحك علينا وحبك للعراق راحت. حب صياد جن صيد لبنية.